سلام علیکم. سلام. اوغلوم، نییه‌سن؟ چوخ خوش گلدین. الله راضی اولسون. بیزه بیر دنه یئرآلما یومورتا وئر. چشم، کبابی وئریم یا آشپز وئریم؟ نه مدل عشقیندیر؟ وئر گؤی ده وورا منیمکینه، لعن آغریماسین. نئچه ایل بوندان قاباق بورادان ائله شانسی رد اولوردوم. ناز خانیم دئییر کی، یئرآلما یومورتا یئیک. گلدیم، بو دکه‌نی گؤردوم. بیر دنه فود تراکدیر. اوندا ساری رنگ ایدی. ایندی یاشیل ائله‌ییبلر، سبز رنگده. هم یئرآلما یومورتالاری وار، کبابی، آپپم. هم برگر اضافه ائله‌دیبلر تازا. هم آش ایشته مخصوصلار واردی. سیز ائلیه بیلرسینیز، قبل بو کی غذازی سفارش وئره‌سینیز، دئیه‌سینیز کی، چؤره‌یینیزی ده بیر مقدار قیزدیرسینلار، بورونجده اولسون. چوخ قشنگ اولار. آقا پیمان، چوخ خوش گلیبسینیز. یادینیزدادیر، 2 ایل قاباق گلمیشدینیز بورا. بیز همبرگرله آشی دا منوموزا اضافه ائلتمیشیک کی، ان‌شاءالله گلسز، بیز خدمتینیزده واریق. بو دا بیزیم یئرآلما یومورتادان کی، صحبتی یوخدور، سؤزو یوخدور. بو دا یومورتاسیندان. دوز، نعنا، بیبر ووروم آقا پیمان. سبزی ووروم آقا پیمان. خیارشور. گوجه ووروم. علاوه بر یئرآلما یومورتا، آبپز، کبابیمیز دا واردی کی، تازا منوموزا اضافه‌لشیب. پیمان، بو دا همبرگریمیزدن کی، تازا اضافه‌لشیب منوموزا. آقا پیمان، بو دا بیزیم مخصوص آش ایشته‌میزدن. هه. اصلاً بیز تورکلرین اصلی غذالاریندان بیری یئرآلما یومورتادیر. حتماً گلدینیز، بو دوغلاندان دا ایچین، ها. اوچ طعمیده‌دیر. ساریمساقدیر، شویوتدور، معمولی‌دیر. بو برگرلری ده چوخ جالبدیر. سس مخصوصی دست‌سازلا وورورلار، ها. آش یاخچیلیقلار واردی، صبح 8-دن واردیلار، گئجه ساعات 1-ه‌جن. همیشه ده بورادا برگرله یئرآلما یومورتا واردی. یئرآلما یومورتالارینی دا سنگکله وئریرلر، ها. چوخ یوخاری پیشیردی. گؤیده‌کی آیری بیر زاددیر دا. بو اورکدن فیلم گؤتوردوم بونو. اؤزو بیر داها دا برگر ووردو کی، پیمان، تست ائله گؤر نه جوردور. والله یئمه‌لیدیر. دست‌ساز برگردیر ها. آدرس ده چوخ راحتدیر. شاه‌گؤلدن کی، قالخسیز گله‌سیز اتوبانا طرف، خو، اورا گئدیر شادآبادا. بورادان فیرلاناجاقسینیز بغلده.